مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑاہدار چاروکاں، شما ہر جاگہ و ہر کجا شمئے زندمان وش با۔ بلوچستان ءِ بہر و بانگ ءَ پد ایران اور پاکستان اور افغانستان ءَ بلوچانی جاورحال جتا جتائیں رنگے آیاں۔ چہ بہر و بانگ ءَ پد یک انچیں نوبت و باریگے اتکگ ات کہ یکے دومی ءِ زبان ءَ ہوں سرپد نہ بوگ ءَ آیاں، یکے دومیانی مذہب جدا بو، یکے دومیانی یعنی زبان جدا بو، بازیں رسم و رواج ہستاں کہ آ جتا جتا بوتاں۔ پرچا کہ ایرانی قبضہ بلوچستان ءِ تہا گجر ءَ وتی ہما فارسی ہر چیز کہ ہست اتاں، آیاں بلوچانی سرا مشتاں، نام و ہر چیز کہ ہست اتاں، وتی کلچر و دود و ربیت۔ ہمے وڑا پاکستان ءِ تہا پنجابی ءَ، بلے افغانستان ءِ حالت چوناں؟ افغانستان ءِ تہا بازیں صوبہانی تہا بلوچ ءَ نشتگاں، آباداں۔ بازیں بلوچ سنی ایں، بازیں بلوچ شیعہ ایں، بازیں بلوچ ہزارگی گپ کن، بازیں پشتو گپ کن اور بازیں بلوچی گپ کنت ایں۔ بلے ہمے بلوچانی وتی یک سیاسی پارٹی پرچہ جوڑ نہ بو؟ اور بلوچستان ءِ اود ءَ نشتگیں بلوچ ایز اے قوم وترا آیا جیڑگ و مارگا یا انا؟ مروچی کہ مئے پوڈکاسٹ ءِ سرا افغانستان ءِ بلوچانی سیاسی یا چاگردی یا کہ زندمان ءِ بابت ءَ گپ کناں کہ مئے مروچی پوڈکاسٹ ءِ مہمان واجہ ستار پردلی صاحب کہ ستار پردلی ڈاکٹر نجیب ءِ دوران ءَ اود پارلیمنٹ ءِ ممبر ہم بوتگ۔ آئی ٹیکسٹ بکانی سرا کار کرتا، 76 کتابے ہم نبشتہ کرتا۔ افغانستان ءِ یک جوانیں انٹلیکچوئلے، یک جوانیں دانشورے۔ مروچی مئے پوڈکاسٹ گوں واجہ ستار پردلی صاحب ءَ۔ السلام علیکم واجہ، تو وش جوڑ ئے؟ تئی منت وار بندات ءَ کہ تو مارا وہد دات و مئے مرچی پوڈکاسٹ ءَ اتک، شمئے لک لک منت۔ سلامت بات ئے، سلام ترا و گدان، پلین گدان و جلوہ ناکین گدان ءِ عزیزین چاروکان۔ سلامتی پر شما۔ واجہ چونا ما گوں درائیں چیزاں گپ کناں، بازیں سیاسی حوالے ءَ، علمی حوالے ءَ افغانستان ءِ تہا کہ بلوچانی جاور حال چوناں، بلے پیسر ءَ ما کمو تئی بارے زانگ لوٹاں، چاروک مئے کہ تو، مطلب، تئی نبشتہی حوالے چہ ابید تو اسمبلی ءَ ہوں بوتگ ئے، تئی کجام زمانہ تو ایم پی اے بوتگ ئے اودا؟ من وہدے اوگانستان ءِ استمانی دیموکراتیکیں پارٹی ءِ واکداری ءِ وہدا من پارلیمنٹ ءِ ممبر بوتگوں۔ اے ڈاکٹر نجیب ءِ دوران ءَ؟ جی، ڈاکٹر نجیب ءِ دوران ءَ۔ ہاں۔ اور دگہ چہ تئی کتاب چنچو نبشتہ کرتا تو؟ شاید ٹیکسٹاں یعنی جستاں نہ، اے دگہ کتاب تئی جندے؟ منی جندے کتاب کہ شش ہپت ہستن، اما بلوچین دو سئے ہستن کہ یکے سوب سی ناولٹے و دگہ چنت پلک چہ بلوچانی پلستان ءِ کلچری مسئلہ و دگہ یہ بتل و گالوار و ہمے وڑے انت۔ اے، مطلب، تو یکو بلوچی کتاب نبشتہ کرتا ئے، دگہ زبان کرتا گوں؟ ہمے کتاب بلوچی ءَ کہ چاپ بوتانت، ہمیشان کہ من نام گپتم، ایش چاپ بوتانت۔ مطلب، تہنا بلوچی؟ مسترین کہ زیات نام چو چی ہستی، سوب ہستی۔ جی من فارسی ءِ زبان ہم نبشتہ کرتگوں، آ اوگانستان ءِ ٹریڈ یونین ءِ باروا بوتان، نہ دگہ چیز۔ جی، جی، ہو۔ جی، جوان ہے۔ واجہ چوناہا یک جستے وشک کہ اے دوران کہ بلوچستان کہ بہر و بانگ بوتگ ات، یکے ہم کہ گولڈ سمتھ لکیر کشگ بو، پدا ایش ڈورنڈ لائن لکیر کشگ بو، تو سئے بہر تا بو۔ نو ایدگہ جاگہانی بلوچ گیشتر جیڑگ و مارگ ءَ کہ ما، مئے مرکزیت گاریں، ما بلوچستان ءَ گاں۔ نو افغانستان ءِ بلوچ شہ ڈیورنڈ لائن ءِ حوالے ءَ اے سیاسی صورت ءَ، سیاسی رنگ ءَ ایشرا چے وڑ ءَ چاراں؟ ادنے بلوچ ہم مسترین ہما شیوار و سرپد و سیاست زانتش، چٹ ہر سئے کشکانی مخالف ہستند۔ کشکی کہ بلوچستان ءَ بار و چانٹ کرتانت، آ کشکی کہ 1870 ءَ جوڑ بوت و آئی کہ چہ 1998 ءَ و شاہی پد اے مچیں کشکانی خلاف انت، پہ ایشی کہ یک قوم ءَ ادا کہ ہمے گورا سرونیں بلوچستان ءَ ایشرا ہم ہمارا سئے ٹکر کرتہ و شہ دو براسی دگرا جتا کرتہ۔ جی، و دگہ یک چیزے افغانستان ءِ تہا است کہ دیریں بلوچ اودا استاں، آباداں، ہمے لکیراں کشکاں نہ مناں، یعنی از بلوچ وتی مرکزی ءِ واہگداراں۔ بلے پیسرا کہ آ سرکار بوتہ، بلوچ ہمانی امبریلا ءَ بوتہ نا، کہ برے تو پشتون ءِ تہ مرج بوتہ، انو کہ فرض کن طالبان حکومت ایں، طالبان ءِ تہا بلوچ ہستاں، سرکار ءِ تہا آیاں، منصبانی سرا آیاں، بلے ایز اے بلوچ نہ آیاں، ایز اے بلوچ ءَ تنیگسی تک افغانستان ءَ وتی یک سیاسی پارٹی پرچہ جوڑ نہ کرتہ؟ بہ اوگانستان قومی پارٹی اصلاً نہ انت۔ ہر پارٹی کہ است بہ چک ملین بیت کہ مثلاً پشتون و تاجیک و بلوچ و ازبک و ترکمن مچین بیایی بہ بار گرن۔ سیاست چو شوتہ کہ قومی یا چین پارٹی و سیاست کار آنکہ زیاد اجازت نبوتہ و مچین بہ حساب سماجین کشکانی تا چو شورا و انچینانی نیاما کار کرتگ انت۔ مطلب سرکاری صورت ءَ اجازت نہ بوتگ کہ اے وڑیں نیشنلزم ءِ چیز مہ بی کہ افغانستان ءِ وتی ریاستی خطرانی تہا ایں یا درائیں کو؟ جی، جی، انچو بوتہ، شما سرا تنیدی اے اجازت انچین نہ بوتہ کہ قومین پارٹی چو رودرات بلوچستان ءَ جوڑ بیت۔ مطلب ہمے جاگہ کہ ہنو ہستن نا بلوچ، اودا طالبانانی تہ بھی ہستن گوں نا، طالبان حکومتاں۔ جی، نون بلوچ باز ہستی طالبانی حکومت تاوانی مسترین بلوچانی کابل شاروال انت، مولوی جوانیں سرپدیں نیک نامیں مردمے کہ کابل شہرے گندوک و مردمے کہ ادا ہستن، مچین آئی احترام و حرمت دارند و شری ءَ پہ مچین کابلیان خدمت کنگ ءَ انت و آئی ادارہ ءِ تہا گیشترین و مسترین کوتی بلوچ ہستن۔ اود بلوچ گیشتر کجا آباد اَنت؟ ہما نمروز، نمروز ایز بلوچ زانگ بنت، کسی اتر نمروزی گوشی بزاں بلوچے۔ اگر اوگانستان ءِ گیشترین ہندان بلوچ تنک و آوار ہستن۔ اما بلوچی کہ بلوچی گپ جنن، ہلمند و کندہاری و نیمروز و فرہ و ہراتی چونگ ایش بلوچی گپ جننت۔ اے دگری کہ اے دگہ دمگان ہستن، مثلاً بلوچانی مزنین آباتی بہ فاریاب و بہ بدخشان و آنگور ہستیت کہ آ گیشترکی ازبکی و ترکمنی و فارسی گپ جننت۔ دہ کنڈی نیمگا سنٹرل ہزارہ جاتا، مطلب بلوچستان پشتو اسپیکنگ کناں اور اے انو کہ فرض کناں نمروز تہا بھی بلوچستان، بلوچانی آ وتی قومی پوزیشن توشہ کہ نیست ہیں آ وڑا۔ آیا چوشیں دگہ یک گپے ما اشکتگ ات کہ سرگوستگیں سرکار ءَ بازیں علاقہاں پشتون ءَ آباد کرتگ ات کہ ادا یعنی کہ بلوچانی ہم قومی یکجائی مبی یا کہ طاقتے شکل ءَ میایاں۔ یک پالیسی شما زانت کہ درستن، شما پیش وہدا شہ برٹشی سامراج ءَ کہ منتگی تما انگت بعضی جاگہان عملی بی، چو کہ روکپتن بلوچستان ءَ اودا کہ انو فارسیان حوالہ کنن بہ گوادر و تیاب اشکواش کرتا کہ بلوچ کمزورتر بنت و علاقہ شہ دستش بروت، یا آشک نیمگا بہ رودراتیں بلوچستان ءَ چو گوادری وشن کہ پنجابی دگران چیا کنن۔ ادنا ہم بلوچ گیشترکی چون گو کشت و کشار و ایشان سر و کار داشتن و ای سالی گڈی پدین 20 30 سال کسی بلوچان کہ اصلاً مالداری بوتہ، مالی پای نمنتہ و آپ نبوتہ کہ کشت و زراعت کنت، انچو تنک و تالان بوتن، روکپتن بلوچستان و رودرات بلوچستان یا اوگانستان دگہ علاقان شتن، دگہ اودا انو آ منطقان اے دگہ قوم ہم آوار بوتگ انت، بہ نیمروز خاصتاً۔ 1978 ءَ منی خیال ءَ اولی بلوچی چینل اوں پچ بوتگ ءَ۔ پدا زرنج یک جاگہے است منی خیال ءَ، اودا چو لائبریری وڑیں چو ادبی سرگرمی است تاں۔ اے ڈولیں ہستاں تنیگسی تک؟ نہ، آگہ چیزی کہ شانسی کہ آ پیش ءِ وہدان و امکاناتی کہ بلوچانی خدمت ءَ ات، انو نہ۔ نون بے روچان اوگانستان ٹی وی یک بارے بلوچی ءِ دست ءِ سرا گپتہ و بلوچی پروگرامی داری کہ شنگ بیت۔ مگہ آ پیش ءِ وہدان بہ نیمروز 6 گھنٹہ بلوچی پروگرام شہ ٹی وی ءَ شنگ بوت و تقریباً 12 ساعت ریڈیوی پروگرام و برنامہ داشتن و اودا روزتاکے بہ نام صبح آ بلوچی زوان ءَ چاپ و شنگ بوت۔ آ وہدہ اے امکانات آوان کہ نون پہ بلوچان نہ انت۔ اے کدی بند بوتاں پدا؟ اے چہ پدا گوں مجاہدانی آیگا بند بوتنت و باز پدا بہ جمہوریت ءِ وہدا ادا گوں امریکاییانی آیگا پترک ءَ بہ نیمروز یک یونیورسٹی جوڑ کرتنت، مگہ بہ ما یونیورسٹی ءَ دو ڈیپارٹمنٹ بہ لٹریچر ءَ چو آتیت، پشتو و فارسی یا دری۔ ما زیات ما کوشش کتوں کہ باید بلوچی ڈیپارٹمنٹ اودا بیت، پہ ایشی کہ من نیمروز تقریباً بازین علاقانی زاگ بلوچی ءَ سبق وانتن۔ پہ خاطر کہ گوشتن کہ اودا یونیورسٹی ءَ باید کسی کہ سبق دنت، آ وت سند برزین داشتہ بیت کہ اے امکانات باز آخر سری ءَ نداتنت و اصلاً ما ڈیپارٹمنٹ پاس نبوت۔ و ہم حامد کرزئی وہدا یک ڈیپارٹمنٹ بلوچی ءَ بہ کندہار یونیورسٹی ءَ پاچ بوت، اودا اولی جماعت ءَ کم اتنت، تقریباً 30 مردم ایشان، و دومی جماعت ءَ 80 حتی کہ گیشترین کوتی جنکو اتنت، اودا بار گپتنت کہ بلوچی ڈیپارٹمنٹ ءَ بواننت۔ بس اودا خوب اثر گوشن کہ پاکستان و دگہ و دگرانی آ باز بند بوت، چٹ ہما پروگرام گار بوت۔ اے بلوچانی تہ دگہ فرض کہ شیعہ ہستاں؟ چیو؟ شیعہ ہستاں یا درہیں بلوچ و سنی ہاں؟ بلے، ہمارا کہ مثلاً تن نام گپتے، دایکندی بلوچ مسترین کوتش شیعہ ہستن، کندہار بلوچ ہستن، مئے کہ شیعہ ہستن۔ اما چیز کم انت، سنی مسترین کوتی بلوچانی تہا۔ انوگیں طالبان کہ آہتگ اتنت، ایشانی و ساری طالبان تک باز فرق ہے نا۔ اے طالبان کہ آہتاں، گوستگیں طالبانان ایشاں بازیں چیز وتی آ رنگ نہ کرتاں، مطلب سماج چاگرد سرا سختی، بازیں چیز اتاں کہ ایشاں شاید وت ریئلائز کرتگ، وتی تا بدلی کمو آرتگ، کمو گوشے کہ کمو ماڈرن تر اتاں۔ ملا عمری وہدا کہ سکی و انچین کہ زیات ات، بلوچ و ایشانی نون نہ، نون بلوچ زیات جاگہان بہ مئے طالبان جندے ادارہ و ایشان کار کنن و عزت و حرمتی ہم دارند۔ رویہ شر ایں طالبانانی گوں بلوچانی ایز اے بلوچ، ایز اے قوم۔ ہمیں نونین طالبے کہ ہستن تو نونین امارت رابطہ خرابن گوں بلوچان کہ نداریت۔ دگہ دیستگ بیت کہ اے بارن دائمی بیت، اگن ہنو زوتیان کمین وہدے تقریباً چند ماہ پیسرا اوگانستان ءِ مچین سرین بلوچانی شورای دیوان بہ کابل بوت و پہ وت شورای جوڑ کرتن۔ نون عدلیہ وزارت ءَ کاگدے داتان کہ رجستر بیت۔ چوشیں مطلب انو یک میڈیا ءِ دور ایں، سوشل میڈیا ءِ دور ایں، پدا پاکستان ءَ یا کہ ایران ءَ درائیں بلوچستان ءِ تہ یک آزادی ءِ جہدے ہوں چلگا ایں کہ ہر وتی ہم بلوچستان ءِ کہ بلوچستان ءِ اصلی بلوچستان بوتا، ماری دوبارہ محکم و آزاد بکناں۔ ایشانی اثرات افغانستان ءِ بلوچانی سرا آیا ہستاں؟ اول کہ نونین نظام امارت چٹ پارٹیان اجازہ ندن، بندش کرتہ سیاسین پارٹیان و ایشانا۔ یک سماجی این اے شورا و انچین ہستی کہ کار و فعالیت کنن و رابطہ بلوچانی اودا یک نیمروزی بلوچانی و آش کہ دو نیمگ بلوچانی رابطہ پیش از نزیک ات۔ نون اگر فون و انچینی بیت، آن مرزا کہ شما زانیت کہ ڈیورنڈ لائن ءَ گو پاکستان، گو امریکہ ءِ مدد ءَ ایشان چٹ دیوال کرتنت و بستنت۔ ایران ءِ ہم مسترین کوتی گو ایش کہ بلوچان و ایشان آ ہم دیوال بوتہ و بستگی تو ایشان کہ رابطہ انو شتن و آتن بے سرکاری پاسپورت و ویزا و ایشان بلوچان نیام ءَ دگہ رابطہ بوتگ نہ کنت۔ اودا وانگ و زانگ بلوچانی چون؟ مطلب گیشتر وانندہ ہاں یا کہ شریں یونیورسٹی ادارہ ہاں یا کہ اگر ڈنا روگا وانگ گڑا کجا رہے ہاں؟ افغانستان چہ ڈن اودے بلوچ؟ اودا نیمروزی بلوچ ہم گوں نیمروزی اسکول و یونیورسٹی ہم کہ داریت، اودا بہ ماوان اوارن فارسی و پشتو واننت، بلوچی زوان نون اودا وانتگ نہ بیت۔ چوناہا بلوچی چہ ابید کہ ایجوکیشن، مطلب بلوچانی اودا چون ایں؟ ذریعہ معاش گیشتر چی آں؟ زمینداری آں یا کہ سرکاری نوکری آں؟ نہ، اے وہدان کہ زمینداری اصلاً نہ انت۔ چٹ امبرانی کمکے بارندگی و ہور و انچین بوت کہ اے دگہ سالان استالی ات، بلوچانی کہ مالدار و انچین اتنت، شہ بگ و میش و ہر چیزی کہ داشتنت، آوانی چیزے نہ منتہ، گیشتر کین کوتش مرتنت و پیشی کہ جر و علف و کائے انچین چیزے کہ نہ ات۔ آ کہ شہرئے نندوک کہ ہستنت، آ سبق وانگ ء ہستنت۔ یونیورسٹی ہم اودا لہتینے ہستنت، مگر کم من لہتینے ہستی کہ زیات نہ وان بہ۔ انو گیشتر کہ اودا مدرسہ رواج کرتگی کہ بہ مسیتان مدرسہ ہستی تو مدرسہ وانن، جنک و کسانن و چوریک، گونڈو ہمودا سبق وانن۔ مکتبان ہم ہستن، اسکولان رون، اسکول ہم انو گیشترکی تاثیر ہما مدرسانی انت۔ دگہ بلوچانی کہ نمروز ایں یا کہ ہرات ایں، ہلمند ایں، ہر جگہ نشتگاں، ایشانی چہ وت ما وت چہ کمیونٹی رابطہ ہستاں یا ایشی سیاسی پارٹی چہ ابید دگہ فرض کن اسپورٹس آنی حوالہ ء وڑیں کمیونٹی بوت کرت کناں یا کہ سوشل ادارہ بوت کرت کناں، ادبی بوت کرت کناں، چوشیں چیز ہا بلوچانی اکیڈمی، اسپورٹس کہ صرف بلوچانی یعنی پہچان بہ ہما حوالہ کہ بلوچانی وتی ہاں۔ نہ، آ پیش امکاناتی کہ بلوچ داشتن نون نہ۔ مثلاً آ وہدان، مثلاً حامد کرزئی وہدا بعضی دیوان سراسرین مزنین بلوچانی بارہ و بلوچانی دانندگ و کلچر و انچین بارہ و نیمروز گپتگ بوت کہ بہ آئی دولت مدد و انچین رسین۔ نون اے امکانات کمی کمتر انت و یکین رابطہ ای کہ نون ہست ہمیں نوکیں شورای بلوچانی کہ جوڑ بوتہ بیت کہ اوگانستان بلوچانی سراسرین شورا شہ ایشی راہ بوگ انت کہ ایشانی یک آدگر ء روگ ء انت و گپ و دیوانے کن انت و یک آدگر ء سکی و سوریان سہی ء بہ انت و یک آدگر ء مدد ء رسین انت۔ یک گڈسر یک جستے شے کہ پدا ما جست ء کمو ریپیٹ کناں کہ شروع ء تہ ہما لکیرانی کشکانی کہ تو گوشت کہ اے نہ مناں، مطلب چونا کس بلوچ یا افغان جنت ہوں ایشی حق ء نہ ایں، کشک ء۔ بازیں افغانستان ء ہوں جاگہ بلوچستان ء تہا اتکگاں، بلوچستان ء جاگہ افغانستان ء تہا شتگاں۔ گڑا عام مردمانی اودا مرچیگیں نوکیں ورنا کہ اہت پاد اتکگاں، ایش مطلب ہمے چہ پیسر ہم کہ وہ بازیں چیزاں گندگا آیاں۔ آ چے لوٹاں؟ آیانی تب چون ایں کہ ما مطلب ہمے افغانستان ء تہا ایز اے افغانی امبریلا چیرا ننداں یا کہ بلوچستان ء آزادی ء اگاں جہد کنگ ء نیاں، راہ نیست ایں، خواہش داراں۔ جی، چہ آ پیش ء وہدان اے کمتر ات۔ مرچی روچا اے میڈیا و انچین کہ جوڑ بوتگ انت و اے انٹرنیٹ و اے امکانات بلوچ ورنان ء کش ء کن، سرپد ء کن۔ نون ہمے مارشت ورنانی تہا خاص اے زیات استیت کہ باید انت مکہ ماس بلوچانی آزاد بیت، آجو بیت و بلوچ یک جا بینت و یک سرکارے داشتہ بینت و نظامے داشتہ بینت شوت۔ جی، یکے مذہبی رسم و رواجاں کہ ہستاں، آ مردمان یک جا کنن نا، چونکہ ما پیسر جستے کو کہ عید بی یا کہ ہما ہرچ مذہبی رسم آیانی مطلب ہمیش کہ کمیونٹی یک جا کنگ۔ بلے دگہ بلوچانی تہ فرض کن کلچر ڈے ایں، اے بازیں ملکاں منائینگ بیت ایں، اود افغانستان ء منائینگ کلچر ڈے مخلوقات یک جا بائیں۔ اے بلوچ کلچر ڈے تقریباً گوشتہ کنی کہ نزدیک بہ 15 سال بی کہ ایش برجم بیت۔ پیش سالان آ وہدان کہ کابل ہم دیوان بزین گپتہ بوت، بہ نیمروز خاص جوانین دیوانے گپتہ بوت و کلچرین مسائل چو گدان و ورگ و چرگ و پوشگ و اے مچین چیزانی چیدگ و نمونگ و داتن، دو روچ، سے روچ۔ من کہ مردم کاتن دیستن و کابل ہم یک روچے، ہما روچ کہ دود گپتگ بود، سرکار مزن ہم بہ ای بار گپتن، بیان داتن تو وشاتی کرتن۔ اوگانستان ء ادا اوگان ہم بلوچانی بارو ء شریں فکر و خیالے دارن۔ مثلاً بلوچستان ء ہر نیمگی ہم کہ حال و حبری بیت و انقلابی جذبہ و جوش و ہرچی کہ بیت، ادا شنگ بیت شہ اوگانستان ء میڈیان، خصوصی میڈیان گیشتر البتہ۔ او افغانستان ء چونا اوگانستان ء گوں بلوچستان ء تاریخی حوالے ء یک شریں تعلقات بوتگ ہر وھداں کہ ایشانی یکی دومی ء مطلب نزیکی کرتا، کمک کرتا۔ بلے انی کہ فرض کن اے دور اتکا نوں ایش طالبانانی ایں اور انی پدا چوش کہ سوشل میڈیا ایں، انی بلوچانی زندگی انی تہ فرق اہتا، چی بدلی اہتا گوں اے سرکار ء آیگا؟ نہ، انگت اصلاً فرق کہ دیستگ بیت دا نہ۔ خب ہوار آ بلوچی کہ پیش وہدان آتان بہ حساب یو این اے و ادا رجسٹریشن بوتان، آوان انگت ادا ہستن۔ کمین شاوان شاید یو این توانسته در ملک دیویتن، گیشتر کی ہمیدا ہستن تا گوان کہ چیو ندارن۔ تو ای ہبر تی صحیح انت کہ ہما اساس و بنگیجے کہ نوری گوں احمد شاہ ابدالی اشتان، شہ ہر دو قومانی نیمگا، شہ پشتون و بلوچانی نیمگا ہمائی پدروک زیات انت، تاکید کننت و حمایت و پلامرزی دارنتی کہ ہما رابطہ پشتون و بلوچانی نیاما باید گیشتر سک و پروار بیت۔ ہاں، دگہ اے گپ جست من بے حال کو اولا شروع کنگی ء۔ اے ٹیکسٹ بکانی سرا تو کار کرتگ ات، یک بلوچی۔ اے آ زمانگ ء وانینگ بوتاں اسکولانی تہا؟ اسکولانی نیمگا تا 2 سال دیمترا بلوچی زوان بہ نیمروزی گیشترین اسکولان وانینگ بوت بلوچی زوان اصلاً و تکس ہم مچین بلوچی چی اتدا بہ کابل تعلیم وزارت یک ڈپارٹمنٹ بلوچی زوان ات کہ تکسان تیار کرتنت۔ سئے تکس پہ ہفتمی، ہشتمی و نومین جماعت آوانی بلوچی تکسان من نوشتن کہ ما وہدا چی بود۔ نون بے وقتاں کہ کارمرز نہ بینت۔ اے سلسلہ بند بو پدا؟ فعلاً کہ نہ ونہ۔ جی۔ منتوارم واجہ شما آہتے، مارا وہد دات و شرف دات و باز سرپدی دات۔ ما امید کناں کہ شمارا وہد دات، شمارا بزوراں، کدی کدی مارا وہد دے، مارا وشی بی۔ سلامت بات، لک منت شتا شہ گدان ٹی وی آن، ہمے جندے ہستی گدان ٹی وی، ہمے لوگے انت، ہمے گسے تا ہر نیمگا وشن۔ کہ بلوچانی توار ء چست کنے تو ہر چیزے بہ ایدگہ بلوچان رسینیت۔ من یک بلوچے وڑا شہ شما لک منت۔ وشی ہمے وشی، وش بات ئے، زندگ بات ئے، سلامتی۔ اللہ ء امانہ۔